بسم الله الرحمن الرحيم. مدريما درجاوا سباق میں بھی بیستوز لش کی گلو مانو خمو تا یا ننا پتا نشتا چھ ویلے گلو مانو برتاول چھ بہر علی شرح الوے کئے مطالع تے روا حالانکہ کتو بے تلے بونے نا چکلے استوز سباق پشتی پہ عروس تے سباق پشتی پہ مو مکش مطالع راو نا کڑلا ویچی مانائے کوا ہے برات مانا کوا ہے برات ما تے رو مانا ما کولا بے بیاول چھ حشیا تے روا پہ میں حشیا پشے تے راولا بے بیاول چھ دا نکتا اولا گوا پچھ زکلا پا پیشن چاہی دا خمی دا استوز مو دا راول غوری بے ارغلاشن پچھ ارغلاشن بے دسرا دا دے پیپسی اولا شیشا وانن سب دا پلشتکل دی لشکی پیغ واقش ہوئی دے شیشے اولی دا سے غاٹے پیپسی ہوئے بے خالی وائر تاو خستلا پابن دے ایسور کنن دے مونا صرف و صرف دیم را دے غیستوز نا قدری اوشلا چاگا کہ تب میں دا سر و خست و پا ٹیپائی میں کشر دو چی استوز زتو نا نیرا سباک نوی تمو استوز نی ہے دے اللہ پا ذات میں دا قسم وی چی دے دغ ناقدری آثار سو مو دے زڑ دنیو بدال آشلا دے علم سرا چاکیم شاو کو جذبہ میں واہ میں مڑا آشلا مو ویل چیزا حیفظ کاؤں حیفظ تا اکشن استے دن ویڑ کاؤں شایتون بیارتا ویل چیزا سکایو پا حیفظ بندے پا کلیش مزدیراو کا خشتے اوکو جا زون تا بائسیکلو کے پابندے وے شیرے رہے آگا خیفز ما پا شیر پریش دو امیش دے دغی ماند رسے سارا چی دے سیخ تر اپتا پرم دا پا دغزو شما اندونی نای خشتے میں اکشلے اسے لاس و تو ریزے خشتے میں اکشلے کیر تر آونو کیرنا میں ماری رو اڑلا خاٹے لڑلا ہوں چی امیش دے ماند رسے اس تو زون دازی پا مطر شے تیرے دل چیرے جل سیتا پا موچی دا روٹ کراس کو دیر بندر را سی دل وہی ویل چھتا باہر آلی ہے اکتل میں چھے چیز باہر آلی ہیں ویچی دل روشا پتا زون دے سکڑی دی سباک تے ویلے پریشا دا زغل آن ویو چھے زمنا چھرے استوز خوندہ دنا گلو من خاپا او دا خبر ہے چھے اکڑلا بوٹا چھے جی استوزر نا خاپا دا ویچی زمنا لوڑ شخ پلی استوز رزی کا کنی اللہ پاکوی دے محروم کی دیگ استوز دا سیٹ کیا خبر ہے زبیا دوگ زیتا تایور کرن چی اولام بدن کپڑے ما پڑے میں بادا لیکڑے ویگ استوز تا میں یو کے کیا جوڑ کو ویر اغلن امی چی ویڑی استوز ہو دے طالب پا مابین شے یو نزبات وی یو محبات وی ہر استوز بند خپل شاگردون گرون وی دس دے چا سرا نمان چی دا استوزی او دا بند خپل شاگرد گرون نئی دا محتمیمی او دا بند خپل شاگردون گرون نئی یو محتمیم زردانو گوڑی چی مطالبون دا بلے مندرسے تا لوڑ شی دا خو توس تا پتا نلاگی جی دا خو آگا چا تا پتا لاگی جی سیکتے مندرسے مشر وی ایخ پا زرد بند ستے ری جی چی طالبونی بلے مندرسے تا سی ادغی واجینا چی مکش سباک نئی پشن یاس دیرا سراتی نا جوڑی ری بے ما استوز تا چی کلا کیک ویڑ گا استوز دا تر تاو قتل کانی استوز ما پر راڑو شو وزیا پر راڑو شم وہ دے گنا بعد یہ معاف کرن بے بیا لگیا شن پا علم پا سلسلہ شے بیا میں یوا جذبہ جوڑا شلا